صوبائی ہزانگ ءِ وزیر ءُ وزیر ورد ءُ وراک انجینئر ضمیر خان اچکزئی ءَ بنجاہی سرکار ءِ سرا برانز گپتگ۔ آئی ءَ بنجاہ ایراد ءِ نشانگ جوڑ کتگ ءُ سوئی گیس ءِ ہلاپ ءَ پیش بوتگیں قرارداد ءِ سرا اسمبلی فلور ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ گیس در بلوچستان ءَ چہ کئیت ءُ 18می ترمیم ءَ پد آئین ءَ صوبہ ءَ بازیں حقوق داتگ ءُ ما وتی حقاں الم ءَ زوریں۔ آئی ءَ گوشتگ کہ اگاں مارا بنجاہ گوش نہ داری گڑا ما آمید گس ءِ نیمگ ءَ رویں۔ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عارف علوی ءَ نمدی نبشتہ کتگ۔ فواد چوہدری ءَ صدر ءِ نام ءَ وتی نمدی نبشتہ کتگ کہ ادارکی سرکار وتی مدت ہلاس کتگ ءُ آئین سرکارانی وہد ءِ گیشی اجازت نیست۔ 90 روچ ءَ پد نگران سرکار درقانونی۔ نمدی ءَ اے ہم گوشگ بوتگ کہ صدر مملکت آئین ءَ چہ انحراف ءِ نوٹس بزوری ءُ معاملہ ءَ سپریم کورٹ ءَ روان بداں۔ مزن وزیر شہباز شریف ءَ دبئی ءِ ماڑی ءَ آس لگگ ءِ ویل ءَ سئے پاکستانیانی بیرانی ءِ سرا اپسوزی درشان کتگ۔ چاگردی رابطہ ءِ ویب سائٹ ٹویٹر ءَ وتی کلوہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ دبئی ءِ جہمنندی ماڑی ءَ سئے پاکستانیانی قیمتی جان ءِ ضیاع بوگ ءِ سرا دل پدرداں۔ بیران بوتگیں مردمانی کہول ءَ گوں تعزیت کناں ءُ شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستانی مشن ءَ اثرمندیں کہول ءَ ہمک وڑیں کمک کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ جوڈیشل کمپلیکس ءِ پرشت ءُ پروش کیس ءَ زلفی بخاری، اعظم سواتی ءَ ہوار پی ٹی آئی ءِ راہشون عبوری ضمانت ءِ توسیع کنگ بوتگ۔ بنشون ءِ ردا انسداد ناشرکاری آمید گس ءَ 18 پی ٹی آئی ءِ راہشونانی ہلاپ ءَ جوڈیشل کمپلیکس ءِ پرشت ءُ پروش کیس ءَ عبوری ضمانت ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ زلفی بخاری، اعظم سواتی، عمر ایوب ءُ اے دگہ ٹی سی ءَ پیش بوتگاں۔ پی ٹی I راہشون ءِ عبوری ضمانت 2 مئی داں گیشی کنگ بوتگ۔ تحریک انصاف سندھ ءَ جماعت اسلامی ءَ گوں بلدیاتی سطح ءَ اتحاد جوڑ کنگ ءِ مخالفت کتگ۔ تحریک انصاف سندھ ءِ راہشون حلیم عادل شیخ ءَ گوشتگ کہ انچیں ریس ءِ بہر نہ بئے کہ اودا ریس کٹوک دگہ کسے بہ بی۔ میئر پیپلز پارٹی ءِ بہ بی یا جماعت اسلامی، مارا ہچ دلچسپی نیست۔ جماعت اسلامی سروکی ءَ تحریک انصاف ءَ گوں مذاکرات ءَ کراچی ءِ بلدیاتی سیاست ءِ سرا گپ کنگ ءَ۔ میئر کراچی ءِ واستہ پی ٹی I ءِ پلہ مرزی ءَ چہ جماعت اسلامی سوبمندی ارزان بیت کنت۔ پنجاب سرکار ءِ ربالکار ءَ گوشتگ کہ 53 ارب کلدار ءِ ریلیف پیکج ءِ سرا جوڑ بوتگیں پنجاب ءِ درستیں مفت آٹا اسکیم ہلاس بوتگ۔ ربالکار ءِ ردا سرجمیں پنجاب ءَ 27,49,580 آرت ءِ تیلی بہر ءُ بانگ کنگ بوتگ۔ پنجاب حکومت ءِ گوشگ اِنت کہ مفت آٹا اسکیم ءَ چہ پنجاب ءَ 3 کروڑ 10 لکھ کہول ءَ فائدگ رستگ۔ محکمہ پی ایچ ای ءِ نااہلی ءِ سبب ءَ نصیر آباد ءَ آپ ءِ تنگی ودی بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ ناقص حکمت عملی، واپڈا واکدار ءَ واٹر سپلائی لین ءِ بل پر نہ کنگ ءِ سبب ءَ برتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ نصیر آباد ءِ جتائیں دمگ ءَ آپ ءِ تنگی ودی بوتگ، مہلوک رمضان ءِ ماہ ءَ جنجال ءُ پریشان اَنت۔ جعفر آباد ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں چپل ءِ دکان سمبائینگ بوتگ اَنت، بلے اے سال ءِ سرین پروشی گران بھائی ءَ مہلوک انچو لاچار کتگ کہ آ زرت ءُ زور کت نہ کناں۔ گران نیادی سبب ءَ دکاندار ءُ گراک دوئیں پریشان اَنت۔ سبی ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں چپل ءِ دکان ہم مہلوک ءِ مچی میڑی پیشی ءِ پیم ءَ نہ اِنت۔ اے سال گران نیادی ءَ مہلوک ہمچو تکانسر کتگ کہ مہلوک اے سال ءَ عید ءِ وشیاں ہم زبہر اِنت۔ تیوگیں ملک ءِ وڑا جعفر آباد ءَ ہم شب قدر ءِ شوہاز ءَ مہلوک مسیتانی تہا عبادت ءَ دزگٹ اَنت۔ مہلوک ءِ مزنیں کچے گوں عبادت ءُ تلاوت ءَ دزگٹ اِنت۔ مہلوک وتی گناہانی معافی ءُ بخشش ءَ دزگٹ اِنت۔ صحبت پور ءَ رمضان المبارک ءِ سیمی عشرہ بندات بوگ ءَ مہلوک مزنیں کچے ءَ مسیت ءَ اعتکاف ءَ نشتگ اَنت۔ مہلوک داں عید ءِ نوک گندگ ءَ مسیت ءَ نندات باں، عبادت کناں ءُ عید ءِ نوک ءِ گندگ ءَ گوں مہلوک اعتکاف ءَ چہ پاد کایاں۔ ملک ءَ گران نیادی ءِ سالانہ بنیاد ءِ سرا شرح 44.61 درسد اِنت۔ اے ہفتگ ءَ 26 چیزانی نیاد ءَ گرانی ءُ نو سستا ءُ 16 کم وتی جاہ ءَ برجاہ بوتگ۔ اے ہفتگ ءِ نیام ءَ 44175 کلدار ماہی کمائی کنوکیں طبقہ درستاں گیش اثرمند بوتگ۔ زمیندار ایکشن کمیٹی خضدار ءِ چیئرمین عبدالوہاب غلامانی ءُ عبدالستار لہڑی ءَ خضدار پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ لین ءِ بندش ءِ سبب ءَ مئے کشت ءُ کشار تباہ بوگ ءَ اَنت۔ اگاں مئے دمگ ءِ باغباناں ءُ زہری ءِ لین بحال کنگ نہ بوتگ، گڑا ما لاچار بئیں ءُ مزن دگ ءِ سر زہرشانی درشان کنیں۔ فیصل آباد ءَ میونسپل کمیٹی ورکر ءَ گوستگیں 3 ماہ ءَ پگار نہ رسگ ءِ ہلاف ءَ چیف آفیسر ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں روانک کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔